200 رپيا ٽينڊوء کان وٺڻا آهن، 300 رپيا گينجوء کان وٺڻا آهن. هيڏانهن ٻڌو ته هو توهان جو دوست آهي نه ليمن وڪڻڻ وارو، ڏاڍو بيمار پيو اٿو. نيمبو؟ اڙي نيمبوء کان ته مون کي 200 رپيا وٺڻا آهن، منهنجا اوڌر اٿس. نيمبو فقير. ها نيمبو. اري ڀيا مين ني ايڪ نيمبو ليمي والي ڪو فون ملايا هي تم ڪون نيمبو گدري والا اري ڀائي صاحب آپ پتا نهي ڪيسي مل گيا مين ليمي والي ڪو ملا رها ٿا نيمبو ليمي والا ميرا دوست هي تو تم گدرا بيچتي هو تو مين ڪيا ڪرون اپني گدري رکو اپني پاس مين ايڪ ڇوٽا آدمي نهي هون مين ڀي بصر بيچتا هون تمهين پتا نهي بصر ڪا بازار مين ڪيا ڀاو هي تمهاري گدري تو بيڪار هو جاتي هين رکو فون ميرا نيمبو بيمار هي. الائي ڪهڙو نيمبو به لڳي وئي اري هي ته بيڪار ها صحيح نمبر نيمبو فقير. اٿ اٿ نيمبو پئسا آيا. اري. اٿ اٿ نيمبو ٽرڪ آيو. اٿ اٿ نيمبو. ها سسيل، ها نيمبو، ٻڌاء يار تون ڪيئن مون کي پتو پيو تون کپجي ويو آهين. نه مان اڃا کپجيو ڪانه آهيان. وڌيڪ طبيعت خراب هجيس ته گهر ملي اچانس نيمبوء کان. ها يار منهنجي طبيعت خراب آهي. اري ٿيو ڇا اٿئي توکي؟ جهولڻ جي ڪرپا سان بچي ويو آهيان يار. اري منهنجي زال آهي نه اهو طبيعت جو بهانو ڪري مون کي وٺي وئي هاسپيٽل ۽ اتي منهنجي ڪڊني ڪڍائي وڪڻي سري ۽ ان مان موئي وٺي آئي آئي فون. بچي هڪ ڪڊني آهي ان تي جيئنس هڪ ته کائي کپائي سري. ان جو مطلب تنهنجي زال تنهنجي ڪڊني کائي کپائي سري. ائين نه تون اسان کي کپجي موڪلائي وڃين. نه ائين نه چئو يار. ته چريا ٻي کي به ٻرو ڏي کپائيس نه. بڙيا موقعو اٿئي کپائيس ڏس ان کي به. وٺي ان کي پئسو وياج تي رکيس کپائي ڪري. يار ڪڊني ويندي لي نه مان پورو ئي کپجي ويندس. پوء ڇا جا وياج. پوري هي ته مان سوچيو ئي ڪانه. يار ائين نه توکي ڀڳوان کائي کپائي سر ان کان پهرين اسان جا پئسا جو کپايا اٿئي اهو اسان کي ڏي سر يار 200 روپيا منهنجا نڪرن ئي پيا توکان اڃا به. اري ٺيڪ ڳالهه آهي ڀائي تو مونکي پڇڻ لاء فون ڪيو آهي يا مونکي مارڻ لاء به فون ڪرين ٿو. نيمبو يار ائين نه ڪر يار تون ليما وڪڻين ٿو اسان کي ڪم سي ڪم پئسا ته ڏي. اري منهنجا ليما سڀ وڪجي ويا انهن جو شڪنجي به نڪري وئي. يا ته ٻه ڪلو ليما ڏي ڳالهه ختم ڪر نه. تون ڪڏهن کائي کپجي وڃين تو جي زال تو ۾ ٻرو ڏينهن کائي کپائي ڇڏي ٻي ڪڊني به ته اسان ڪٿي وينداسين. توکي پنهنجي 200 روپئي جي پئي آهي نه گڏهه. پهرين تون پنهنجي ڪڊنيون کائي کپائي ويهي رهه پوء اسان جا پئسا به کائي وينديس ها. پورو گڏهه آهين تون گڏهه. اسان کي 200 روپيا ڏي رک فقير کائي کپائي ڪڊنيون پيا وڪڻو. هٽ. ها رک تون ڪڊنيون ڪڊنيون. هيڏانهن هڪڙي ڳالهه ٻڌو ٿا، مون کي آئي فون وٺي ڏيو نه. توهان ئي ٿا وٺي ڏيئي سگهو، ٻيو ڪير ٿورو نه ٿو وٺي ڏيئي سگهي مون کي آئي فون. اري هنن کي ڇا ٿي ويو؟ مان ته ايم ڊي توڙائي ڪري آئي فون پئي ورتو.